السلام عليكم الغزالات، اش اخباركم؟ لاباس عليكم؟ كيف نتوما؟ اموركم هانيه؟ نتمنىكم تكونوا في احسن الاحوال وتكونوا بصحه جيده يا رب العالمين. عيدكم مبارك مسعود وانتم باش ما كتمناو بالصحيحه وبالهنا وطولة العمر، ويا ربي ترفع علينا هذا الوباء ونرجعوا لحياتنا الطبيعيه في اقرب وقت يا رب العالمين. مرحبا بكم دائما وابدا على قناتكم المتواضعه، قناه نانيا سمات، ومرحبا بجميع تساؤلاتكم وبجميع اقتراحاتكم. وهذا قليب لكم كاملين ان بوتي كور بلان دامور à toutes mes abonnés, à toutes mes fidèles, à toutes celles qui ont partagé, à toutes celles qui laissent un commentaire, à toutes celles qui me font confiance et qui m'ont fait confiance. كنبغيكم بزاف، كنحماق عليكم بزاف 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 بزاف، شكرا جزيلا. الفيديو ديال اليوم غادي تكون طويله شويه، فيها شي شويه المفاجآت وفيها بزاف ديال المعلومات. الفيديو اللي فاتت فيها 2 مينوت قلت لكم نتوما طرحوا عليا اسئله وانا نجاوبكم، كانوا اسئله فريمون في المستوى. منهم سي كوا لو غام، منهم كيفاش كدوز لا فورماسيون، كيفاش كدوز ليفالواسيون، شنو هما لي تيم تاع لا فورماسيون، لو ريكور غراسيو. هادشي كامل غادي نتطرق ليه، وكل وحده طرحت سؤال غادي نسميها بسميتها. المفاجآت او بلوتو تحفيزات تشجيعات، هما 3 ديال الاخوات دي زابوني ودي كونيسونس كنعرفهم كيون غيوسي، كل وحده الى غيوسي حاجه. غادي نبدا اولا بالاخت اسماء زغودي، اللي تلاقيت بها سور لي ريزو سوسيو هادي فان جونفيي ديبي فيفريي. جي في ان لايف سور ان جروب كنهضر هكا على لو ميتي داسيستونت ماتيرنيل، وهي بين العضوات اللي حتى همايا حضروا لهذاك لو لايف كي سون لا افيك نو في هاد لاشين الزوينه ديالكم، لاشين تاعكم الزوينه بكم. جو لي اكومباني، كانت ديجا هي دافعه الدوسي ديالها، ويلو مونكي كيلكو رونسينيومون، بلوتو شويه ديال التشجيعات. غادي نقول انا كيلكو رونسينيومون اي ان بو اوسي دونكوراجمون بور سو لونسي. واي سي لونسي. كانوا شويه ديال التاخيرات على قبل لو كونفينمون هذا الاخر اللي كان ديال لو موا دافريل. سا ايتي ان بتي بو لو دوسي لا ايتي جولي كوم بوكو دو دوسي، اي اون فان دو كونت تحركت القضيه شي شويه. Ou la semaine dernière, elle m'a envoyé en privé l'attestation d'agrément ديالها. Je suis très fière de toi Asma, toutes mes félicitations. Vraiment عندك ما يتقال وعندك ما يدار، وحتى نتيا ما شاء الله عليك. كونتينيو، ضربتي الشوط الكبير، باقي لك الشوط الصغير ديال لا فورماسيون. هانتي غتسمعي شنو هما les modules اللي كيكونوا في لا فورماسيون et comment ça se passe ان شاء الله. et tu vas y arriver. عقبالكم كاملين. لا دوزيام بيرسون جوستومون بارابور على لا فورماسيون هي لاله ربيعه، معرفه قديمه جدا ديال هذه واحد 6 سنين. بون كنقول قديمه جدا بالنسبه للاسماء بيان سور، ديال هذه 6 سنين. تعرفت عليها حتى هي غير في لي ريزو سوسيو. من هنا قلت لها علاش ما ديريش اسيستونت ماتيرنيل. جو لي انكوراجي، خدمت على راسها، جمعات بزاف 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 ديال الباجاج فريمون. فين ما تسمع شي معلومه ادروات لا اغوش كتنوطيها. والنهار قررت دير لا دوموند، صفقت لو دوسيي. واحد شنقول لكم بوتيتر 3 4 جور فين وصلوهم لو دوسيي، عيطوا ليها قالوا ليها غادي يدوزو يديروا ليها لونتروتيان، عطاوها لو رونديفو باغ اكزومبل. وبعدين عيطوا ليها ميركودي باش غادي يدوزو عندها فوندرودي ان اكزومبل. الوغ كو هذاك النهار فين هما غادي يدوزو عندها لا في، واحد الاخت معنا سميره توفى ليها باباها الله يرحمه. صافي اون ايتي ان بو بيرتوربي، اون ان جروب واتساب، اون ايتي ان بو بيرتوربي. بكينا، تفقسنا عليها، تفقسنا على بابا سميره الله يرحمه يتو. هي ربيعه قالت لك انا ما ندوش لاغريمون، انا ما ندوش لونتروتيان، ما عنديش الكانا نهائيا، وما عنديش المورال، وما مجدالي، وما هذه وما هذه. بون اون لا انكوراجي كاع البنات اللي انكوراجي. سميره براسها من المغرب عيطت ليها قالت لها اوغ دو كيسيون انك ما دوزيش لونتروتيان، بابا مات الله يرحمه ولكن الحياه تستمر. المهم اون لا انكوراجي. كنعيطوا ليها، كل واحد كيعيط لها نجي، انا كنعيط لها نجي، نعاود نعيط لراجلها ونعاود. المهم اي فينالمون اي سي انكوراجي. elle a très bien fait. دوزت هذاك لونتروتيان سبحان الله العظيم. لا بوريكيتريس خرجت من عندها كتزغرت. الا قلت لكم كتزغرت يعني فهموها كيف ما بغيتو تفهموها. تيلمون ربيعه elle était vraiment بلوس كا جور في المعلومات ديالها. وقالتها ليها، قالت ليها يعني بهاد العباره هذه عمرني ما شفت شي وحده موجده راسها 100% كيما انت. وعطاتها لاغريمون تو دو سويت
l'avis favorable tout de suite هكا اورالمون وجاها لو كوريي assez rapidement ديال 2 enfants ودارت لا بروميير فورماسيون ديالها وخدمت بيان سور وغيبت واحد شويه ودارت اون اكستنسيون داغريمون بور لو 3 enfant وعطاو لها ليكستنسيون داغريمون ماتونون elle est agréée à 3 وهذه واحد 2 ولا 3 semaines elle a réussi son examen la deuxième partie اللي كتكون عليها ليفالياسيون اللي كلشي كيخاف منها هذيك لا فورماسيون ليفالياسيون et elle a eu un 16 et demi في l'écrit et un 18 et demi في l'oral. Je suis fière de toi aussi ربيعه وسا tu le sais وكنقولها لك في البريفي وكنقولها لك في الجروب وهاني كنقولها لك دابا امام 1900 ابوني. je suis vraiment très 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 fière de toi وعقبال البنات كاملين حتى هما ان شاء الله يدوزوا لا فورماسيون ديالهم وينجحوا فيها. لا تروزيام بيرسون هي الاخت خديجه حتى هي معرفه من عند معرفه يعني ماشي لي ريزو سوسيو نو واحد الصديقه عرفتني عليها هذه دابا دوبوي 2016 حتى هي اسيستانت ماتيرنيل. باغ كونطخ خديجه سي بور لو بيرمي je l'ai encouragée aussi باش دوز البيرمي ديالها و elle était un petit peu tatillonne واش ندوزو واش ما ندوزوش hésitante et tout. Le jour où elle a décidé de le faire il a passé enfin il s'est inscrite مع إيبيريا. راني درت لكم اون فيديو طويله على لي فورماسيون ديال إيبيريا وتكلمت بالخصوص على البيرمي كومون سا سباس. خديجه تقيدت في مع إيبيريا في لو بيرمي à 0 € plus ou moins où elle a fait sa formation ودوزت le code ديالها et elle l'a eu à 38/40 يعني elle a eu 2 fautes في le code. دابا راهي ديك elle va commencer la conduite inchallah très prochainement. Hyperia elle va lui financer 40 heures وهي elle va payer 10 heures de sa poche. هادو 3 ديال المفاجآت او كما قلت لكم بالاخص تحفيزات انا قلتهم لكم باش نزيد نشجعكم ونزيد نحفزكم ونزيد نقول لكم غيان ني امبوسيبل كل شيء بوسيبل حتى حاجه ما هي مستحيله دو مومون كديري قيرك في الله اولا وكتقلبي وتسولي وتسمعي وتشوفي ربي سبحانه وتعالى يوفقكم. شوفوا لي فيديو ديالي او ديال غيري ما غاديش نحاصر نقول لكم شوفوا غير ديالي نو جو فوي با فوز اكاباري. شوفوا ان بتي بو بارتو بوزي دي كيسيون. انا كنقولها لكم دائما وابدا واخده على عاتقي انني ما كاينش السؤال اللي ما نجاوبش عليه واي وحده عندها الخاص ديالي ودخلت عندي مرحبا بها واللي راهم عندهم الخاص ديالي ودخلوا عندي جيسبر يسمعوا هاد لافراز هادي ويكتبوا ان بتي كومونتير ويقولوا وي عمرها ما خيبتنا عمرها ما ردتنا في اي وقت تطرح عليا سؤال كنجاوب. اللهم الا كنت مشغوله ولا شي حاجه مش في هذاك السؤال دو مومون كنحل الخاص ديالي وكنلقى فيه اون كيسيون كنجاوب. علاش بين قوسين وغادي نسدهم رابيدمون انا نهار بغيت ندير اسيستانت ماتيرنيل مي ميور زامي كي ايتي ديجا اسيستانت ماتيرنيل خدلوني وقالوا لي اون بي با تيدي تو تو ديبروي اي جو مي سوي ديبرويي و جو مون سوي سورتي وبغيت حتى انا ما ندير لكمش كما داروا ليا بغيت ندير لكم ضد ما داروا ليا ونوقف معاكم لوجه الله ورحمه للوالدين. غادي ندوزو دابا الاسئله اللي طرحت عليا وغادي نسمي كل وحده بالسؤال ديالها شنو قالت باش تمشي له ان شاء الله تعرف يعني تعرف سؤالها شنو هي لا ريبونس ديالو. غادي نبدا بالاخت رقيه لاز. مرحبا بك وتساؤلاتك باش تعرفي عليا. قالت لي بغيت نتعرف عليك ما عرفش في اي نطاق باغيه تعرفي عليا. غادي نقول لك غير انني اسيستانت ماتيرنيل دوبوي 2007. avant j'étais dans le commerce pendant au moins 20 ans. في 2007 وليت اسيستانت ماتيرنيل. j'ai un agrément pour 3 enfants. je suis mariée, j'ai 3 enfants moi-même et depuis 2018 je suis formatrice des assistantes maternelles. فوالا نسد القوس على هاد لا دوموند هادي لان ما عرفاش اكزاكتومون شنو بغيتي تعرفي عليا ولكن بما اننا في لو دوموند داسيستونس ماتيرنيل انا عطيتك هاد النبره هادي. لاله ديانا دوش ميرسي بوكو بور طون كومونتير وكنتمنى يا ربي نكون فريمون على اوتور دو تي زاتونت وتكوني استفدتي مني ولو 10% من داكشي اللي كنتي باغا تستافديه. غادي نجي للاخت صوفيا دي زيد. الاخت صوفيا دي زيد قالت لي انها دوزت لاغريمون سا ايتي ريفوزي باسكو قالوا ليها ما عندهاش ان باغاج بور لي زونفون. اي كومون سا سباس في هذا لو كا هذا. في هذا لو كا هذا لاله صوفيا عندك الحق ديري ان ريكور غراسيو. سي كوا لو ريكور غراسيو؟ عندك 2 موا
من نهار جاك لو كوريي حتى لا فان ديال هذوك لي 2 موا عندك في ديك لا بيريود هذيك غتصيفطي اون لتر لو كونساي ديبارتمونتال. ولكن بيان سور قبل لا نصيفطو هاد لا لتر انت ملي جاك لو غوفور راهم قايلين لك علاش سا ايتي ريفوزي، وكاتبين لك بيان سور لادريس فين سي تو فو فير ان ريكور. tu vas travailler هذوك لي بون. راني طرحت عليك السؤال تحت السؤال ديالك، جيسبر تجاوبيني. tu vas travailler هذوك لي بوين اللي جعلهم يرفضوا لك لاغريمون. tu vas le travailler bien comme il faut، وغادي توجدي معلوماتك مزيان، وغادي تكتبي ليهم ان كوريي وتقول لهم كو فوالا جي retravaillé mon projet، ولا je me suis bien documentée dans mon projet، je suis prête à vous recevoir pour un éventuel entretien ou un autre rendez-vous pour un entretien. J'ai bien approfondi mes recherches, j'ai bien approfondi mes connaissances, j'ai pris d'autres renseignements. يعني c'est à toi de voir comment tu vas formuler. انا عطيتك جمل مبعثره وانت غادي تاخدي اللي ارتحيتي فيها، وان شاء الله بحول الله ما غادي يكون غير الخير. غادي يصيفطوا لك 90% اون اوتر بوريكيلتريس باش دير لك l'entretien pour avoir une autre vue sur هذاك l'entretien الاول، تعمل une comparaison. وربي سبحانه وتعالى ما غاديش يخيبك. هذه بالنسبه لو ريكور غراسيو. لاله ناديه اجيرا طلبتني على لو بروجي داكوي. جي ديجا في اون فيديو خاصه بلو بروجي داكوي وفيها فريمون تو لي بوين اللي خاصك تعمريهم في طون بروجي داكوي. جيسبر ترجعي تشوفيها و جيسبر كيل va t'apporter plus d'informations. لالا وسيله بن طلبتني قالت لي شنو هما لي سيت بور تروفي لي لولو ا اكويير. الوغ بالنسبه لي سيت راني كتبت لك دايوغ تحت لا كيسيون ديالك. يونا با مال منهم بيان سور. اول روبير ديالنا هي لا بي ام اي اللي كتعطي لا ليست لي بارون فيها tous les noms des assistantes maternelles qui ont des places disponibles. كاينه لا ميري، كاينين دي رام، وكاين ابار هادو كاين لا كاف. sur monenfant.fr il faut que tu te crées un compte على monenfant.fr. كاينين اوسي دي سيت بيبي نونو توب، مامينو، كينو غارد. انا لو ميور اللي كيعجبني واللي منه كناخذ يعني كنطيح كاع في لي كونطرا ديالي هو نونو توب. tu te crées un compte avec une adresse mail valide، un mot de passe اللي كتعقلي عليهم، et tu fais une belle annonce. Bonjour les parents, voilà, je me présente, je suis assistante maternelle depuis temps, pour un agrément de 2 enfants ou 3 enfants, de tel âge à tel âge. J'habite la rue Flania, mais sans mettre le numéro parce qu'il refuse l'adresse complète. Tu te fais un repère à côté d'une gare ou là à côté d'une boulangerie ou là chez Haja, un bon repère les bains, ou là à côté d'un centre commercial ou là. Je participe à l'éveil de l'enfant en lui proposant tant ce que toi tu proposes à l'enfant. Je participe aussi à l'éveil de l'enfant en faisant des sorties le soir, le relais. Tu te vends, tu te mets en avant, tu mets en avant tes compétences. Ou si vous êtes toujours à la recherche d'un mode d'accueil pour votre enfant et si la proximité vous convient, n'hésitez pas à me contacter pour plus de renseignements. C'est un type d'annonce vraiment une belle annonce que tu peux mettre, ou tu la postes, ou les parents qui sont intéressés ils vont te contacter ou par mail ou par passe كيكونوا واخدين واحد لو باس كيعيطوا لك مباشره في التليفون. كاين دو روبريك باغ اكزومبل هذا في نونو توب. كاينه لو روبريك ديال لي بارون كي شيرش des assistantes maternelles وكاينه لا روبريك des assistantes maternelles qui cherchent des enfants. انت de temps en temps غتمشي تطلعي في لا روبريك ديال لي بارون اللي كيقلبوا على اون اسيستانت ماتيرنيل وغتشوفي اللي قريب لك في السيكتور واللي لي زورير ديالهم. tu peux rajouter d'ailleurs dans ton annonce mes horaires souhaités sont de telle heure à telle heure, mes jours souhaités sont lundi, mardi, jeudi, vendredi ou la vacances scolaires sans vacances scolaires. فوالا غادي تمشي قلت لك لو كوتي ديال لي بارون كي سون ان تران دو شيرشي وغادي تصيفط لهم تقول لهم فوالا جو فو بروبوز مي سيرفيس داسيستانت ماتيرنيل سي لا بروكسيميتي وما اي فون تو كونتاكتي. هذه بالنسبه للاخت وسيله. الاخت ام يونس طرحت عليا دو كيستيون، اون كيستيون على لا تروس دو سوان اي اون كيستيون على لو غام. غادي نبداو بلا تروس دو سوان. قبل ما نبداو بلا تروس دو سوان خصنا نعرفوا اننا ما عندناش الحق نهائيا باش نعطيو شي دواء للطفل بدون اوردونونس وبدون اوتوريزاسيون ديال لي بارون، لاننا بيان سور اون ني با دي ميدسان.
وما يمكنناش نقولوا لو بارون جو كخوا كيل لا كونجونكتيفيت ولا جو كخوا كيل لا فاريسيل. اون ني با ميدسان، ما نشخصوش la maladie de l'enfant. Je soupçonne, mais c'est le médecin qui va vous confirmer. Est-ce que vous pensez, moi aussi je soupçonne que par exemple c'est la varicelle, mais il n'y a que le médecin qui peut vous confirmer si c'est la varicelle. Moi je ne suis pas médecin. هذه النقطة الأولى. ولكن خاصنا ضروري تكون عندنا une trousse de secours pour faire face aux urgences. وقبل ما نتكلموا على المكونات ديال لاطروس خاصنا ضروري بيان سور نكونوا عارفين بعض الارقام المهمه واللي غادي نتكلم لكم عليها في لا روبريك نتاع لا فورماسيون، مثلا منها لو سامي، لو بومبيي، لو سونتر تي بوازون انسي دو سويت. علاش؟ لاننا نقدروا نطيحوا في واحد لو كان اللي ولو عندنا لاطروس دو سكور elle sera pas كافيه، يعني sera pas suffisante. خاص ضروري يكون عندنا هذيك النمره في بالنا باش نعيطوا لو سيرفيس ابروبريي. ان اكزومبل دون كوليغ، كنا جالسين في البارك كاملين، لا بتيت اللي طون تران دو جوي دون الباك اسابل، واحد الوقيته طاحت على لو بور دو باك اسابل، تحل ليها لا ليفر انفيريور، عيات ما تجمع عليها الدم بلا تروس دو سكور ديالها اي تو، سيتي با سوفيزون. عيطت لي بومبيي، جاو لي بومبيي هزو البنيه ديريكتومون، بداوها خيطوا ليها. يعني ها هي لا تروس دو سكور كاينه، ولكن الي با سوفيزونت. يعني من الاحسن à côté de la trousse, pardon, سمحوا لي جو بافوي ان بو، à côté de la trousse نكونوا عارفين لي سيرفيس اللي غنخدموا معاهم بين قوسين. الوغ شنو غادي يكون عندنا في هاد لا تروس؟ خاص تكون عندنا اون بير دو سيزو ابو رون، دوك لي بو ديالها يكونوا دايرين. من الاحسن يكون عندنا ان ترمومتر، كل واحد بديالو بيان سور. ملي كنديروا لونتروتيان مع لي بارون كيقولوا لنا كيسكون دوا فو رامني ما بين لي كوش ولو كوطون وداكشي لوردونونس ولوتوريزاسيون، لو ترمومتر بيرسونيل دو لونفون. يقدر يكون عندك طون بروبر ترمومتر، ولكن لو هذوك لي بيستولي يعني لو فرونتال ولا اللي كيدير لوغي. اما لو فري ترمومتر اللي غنديروا له تحت باطو كيما هذا ولا سو لا لونغ ولا سي سون بروبر ترمومتر. خاص تكون عندنا اون بوîte دو كومبريس ستيريل، خاص يكون عندنا دي سبارادغا اي بوركوا با افيك دي جولي ديسان اي كولور، سي بلو ريغولو. لونفون واخا كيكون مجروح ولا ملي كدير له هذاك سبارادغا فيه دي بتيت كولور، سا لو في ان بتي بو ريغولي. دي غون جيتابل، اون بانس ايبيلي. علاش لا بانس ايبيلي؟ يقدر لونفون يطيح في البارك وداك لي بتي كايو يدخلوا ليه في ركابيه، ولا بور اونلفي لا قدر الله les petits cailloux. L'alcool à 70 degrés pour désinfecter le matériel. Un flacon d'antiseptique ou savon Marseille pour se laver les mains, avant et après le soin bien sûr. Des mouchoirs en papier, des disques de coton, du sérum physiologique, une bande de gaz. Et il faut vérifier le contenu de la trousse tous les 3 mois باش نشوفوا la validité des produits. هذه بالنسبه للاتروس، ونتمنى ما نكونش نسيت شي حاجه، وإلا نسيتها نكومبليتيها لكم باغ كومونتير ان شاء الله. لا دوزيام كيسيون ديال ام يونس هو لو رام. قالت لك شنو هو لو رام ولا شنو هو لو رول دو رام. Alors le RAM déjà c'est le relais d'assistante maternelle et c'est pas la RAM, c'est le RAM, le relais d'assistante maternelle. C'est un service totalement gratuit proposé les parents ou les assistantes maternelles. Il est géré par une animatrice qualifiée. اللي غتقدر تكون une EJE. EJE هي éducatrice du jeune enfant ou une assistante sociale ou là une puéricultrice. شنو هما لي ميسيون ديال لو رولي d'assistante maternelle؟ plusieurs. منها informer, conseiller, échanger avec les parents et les assistantes maternelles. Il y a des relais qui fournissent la liste des assistantes maternelles qui ont des places de libre. Il y a des relais qui proposent aussi des activités et des ateliers éducatifs, un atelier musical ou des activités manuelles, du collage, du coloriage, la peinture, des jeux libres. Les activités qui ont un temps d'éveil pour les enfants, les qui sont bien sûr accompagnés de leur assistante maternelle. Le relais d'assistante maternelle est un lieu d'échange entre les assistantes maternelles et leur méthode de travail. Sur leur méthode de travail, pardon. Par exemple, un enfant qui ne veut pas manger شي حاجة، كتسمع الاخرى كتقول لك انا هيا لاسوس عندي باش كنوكلها له، كتقول بون جو في اسيي هاد لاسوس. ان اكزامبل. ولا ان انفون كي دور با فاسيلمون، اللي كيمحنك
شي وحده كتقول فوالا انا جي تروفي واحد لاسيس ان ريتويل اش كندير له، كتقول جو في تيستي حتى انا هذه، يعني سي ان ايشونج سور chacune sa méthode. ولا une activité. انا باغ اكزومبل واحد يا 2 3 ans جو كخوا جي كريي اون اكتيفيتي، خديت لو بلاطو ديال البيض، داك البلاطو ديال 30 ولا 20 بيضه، ودرت في شاك الفيول درت اون كولور، لو روج لو جون لو بلون لو فير، المهم كاع لي كولور اللي عندي درتهم ديال لا بانتور. وعندي دي غروس بيرل، داك لي بيرل ا امبيلي في لي ميم كولور، وحطيتهم للونفون وقلت ليها فوالا tu me prends la couleur et tu la mets في l'alvéole qui lui convient. و elle a passé un temps incroyable. وتكلمت لهم عليه في لو رولي و elles ont toutes adopté هذاك لو جو. سي ان جو دو rien du tout qui fait plaisir à l'enfant. ويعني ولقى واحد الصدى عجيب. ميم لو جي او اللي كانت معنا قالت لي مي فريمون سي كيلكو شوز اون اكتيفيتي دو rien du tout mais qui fait plaisir à tout le monde. Juste une astuce. Alors, le RAM, il apporte aussi un soutien et un accompagnement dans l'activité de l'assistante maternelle. كما كنعرفوا اننا حنايا في العزله، كما كنقولوا بزاف ديال لي اسيستانت ماتيرنيل كنعانيو من العزله، ولو غولي il nous permet de nous rencontrer مع بعضياتنا des assistantes maternelles مع des assistantes maternelles des enfants avec des enfants. ça nous permet نتلاقاو مع ناس وحدين اخرين. Le relais d'assistante maternelle, il peut guider les parents dans la recherche d'une assistante maternelle et d'aider à penser au point à aborder avec celle-ci. بحال دابا كاينين دي بارون مساكن اللي كيجيو pour la première fois عند une assistante maternelle ما عارفينش les questions اللي كيطرحوا عليها. كاين لي relais. Heureusement, il y a des relais compétents. Il y en a pas mal de relais compétents. Et il y en a qui sont incompétents. هذه هضره اخرى ما غاديش نطرق ليها دابا. Les relais compétents qui les parents, ben voilà les questions que vous pouvez poser à votre assistante maternelle, par exemple, quel type d'activité elle peut proposer, est-ce qu'elle propose le repas, est-ce que c'est elle qui le fait ou là, elle préfère que c'est vous qui fournissez le repas, vous pouvez lui demander de vous parler d'une journée type, voilà, qui aiguiller un petit peu sur les questions à aborder. Selon les communes, il y a des relais qui proposent des permanences téléphoniques ou des réunions d'information, ou des rendez-vous individuels pour parler, de la préparation du contrat, la rémunération et les congés payés. هذا علاش خاصكم ضروري تكونوا عارفين la convention collective par cœur. Pardon, j'ai un chat. Alors, le sujet le plus important aussi, enfin, ils sont tous importants, les sujets, les questions, elles étaient toutes importantes. الأخت كنزة غاشيل شيطوان طرحت عليا السؤال على لا فورماسيون وعلى l'évaluation. Alors, la formation, déjà, je te remercie pour ta question et je te remercie pour ton passage. La formation, elle comprend plusieurs blocs où il faut tout noter. Là, comme toujours, سيروا معكم دفتر وستيلو et vous notez parce que la formation, rassurez-vous, l'évaluation plutôt غادي تكون uniquement في هذاك الشيء اللي قراتو، ما غاديش يجبدوا لكم شي سؤال اللي نتوما ما شفتوش. Vous notez tout. Vous posez toutes les questions. Il a فهمتيش شي حاجة, tu lèves le doigt et tu lui dis que tu n'as pas compris. Le formateur ou la formatrice, ils sont là pour t'expliquer. Il n'y a pas de questions bêtes. Il n'y a pas حشمت نقول لها ما فهمتش. Non, ما فهمتيش راك ما فهمتيش. ما تدخليش لدارك وانت ما فاهماش. خاصك تدخلي لدارك وانت فاهمة. هذه النقطة الأولى. Alors, selon les communes ou les départements, كاينين اللي كيديروا l'évaluation à la fin du bloc, parce qu'il y a plusieurs blocs. كاينين اللي كيديروا l'évaluation à la fin de la journée وكاينين اللي كيديروا l'évaluation à la fin de la formation انت وزهرك ولا كومين ديالك. لو كونتوني تاع هاد لا فورماسيون كيكون لو سيكوريزم. هنا غنرجع لكم دابا لي نيميرو اللي خاصكم تكونوا حافظينهم ضروريا. لو سامو 15, la police 17, les pompiers 18, كاين لو سونتر تي بوازون وكاينين دي نيميرو دورجونس ولو ان ما عندكش لو ريزو لو 112 لو 114 اي لو 196. هادو خصك تكون حافظاهم لان اول ما غتبداو لا فورماسيون يسولوكم اسكو فو كونيسي
les numéros qu'il faut connaître. j'ouvre une parenthèse بالنسبه للاخوات qui sont déjà assistantes maternelles. من الافضل تكون عندكم واحد الوريقه معلقين دايرين فيها هاد النوامر هادو والنوامر ديال لي بارون والنمره ديال لا بي مي او كاو بلا ما تمشي عاد تجبدي تليفونك وتقلبي على النيميرو التليفون كيكون هذاك الشيء عندك وملصقه يا سور لو فريغو يا دون لا سال دو جو يا ديفون لا بورت سي ا توا دو فوار où est-ce que tu veux la mettre. Je ferme la parenthèse. Alors, parmi le contenu, le rôle de l'assistante maternelle est de son positionnement dans le dispositif d'accueil des jeunes enfants. En gros, اشنو هما les organismes اللي مكلفين بهاد لي دومين. شنو هما les organismes؟ كاينه لا كاف، كاينه le RAM, le relais d'assistante maternelle, ou كاينه la PMI, le centre de protection maternelle et infantile, et Page Emploi. هادو entre autres. parmi le contenu كاين droit et devoir de la profession. ما لك وما عليك وشنو هما الحقوق والواجبات ديالك. هذه زوينه هاد لا فورماسيون، حتى الاخوات كي سون ديجا اسيستانت ماتيرنيل تقدروا ديروها مع ايبيريا. انا درتها ومازال ان شاء الله غادي نعاود نديرها في لاني بروشين ان شاء الله بحول الله. يا اوسي تو سو كي كونسيرن الطفل، يعني الاحتياجات الاساسيه للطفل او لي بيزوان فوندامونتو. شنو هما لي بيزوان فوندامونتو؟ هما 5. لي بيزوان فوندامونتو ولا الاحتياجات الاساسيه للطفل 5. كاين لو بيزوان فيزيولوجيك او لو بيزوان فيتال اللي هو les émotions, la santé, la croissance, les pensées, la communication, le comportement, l'autonomie, le relationnel, l'apprentissage. هادو كلهم كيدخلوا في le besoin vital او le besoin physiologique. كاين le besoin الثاني هو le besoin de sécurité, c'est-à-dire pour être en sécurité il a besoin des règles et des interdits. خاصك توريه هادو les règles وهادو les interdits، وهو خصو il doit avoir conscience du danger. هذا بالنسبه le besoin de sécurité. انا كنعطيكم غير les grands titres وفي la formation ils vont vous détailler tout ça. Le troisième besoin هو le besoin d'appartenance, c'est-à-dire il a besoin de se sentir aimé, bien protégé, bien intégré dans un groupe social. Le quatrième besoin هو le besoin d'estime de soi, savoir connaître ses forces et ses faiblesses. يعني مني يوصل لواحد عطيتيه يدير ان جو، مني كيوصل له وينجح فيه وهذا كيكون il est fier de lui. s'il n'arrive pas à le finir كيكون un petit peu triste، ولكن l'essentiel هو انه il doit accepter soi-même. Il faut qu'il s'accepte tel qu'il est. هذا هو le besoin d'estime de soi, savoir connaître ses forces et ses faiblesses et s'accepter tel qu'il est. Le cinquième besoin هو le besoin de réalisation de soi, c'est-à-dire apprendre des nouvelles choses, développer ses compétences, créer, inventer أو بما نسميه صقل الموهبة. هادو les besoins fondamentaux غادي يتكلموا لكم عليهم ضروريا. غيتكلموا لكم ثاني على لو مود دو فامي. كاينين plusieurs modes de famille. كاينه la famille monoparentale، هي l'enfant qui vit tout seul avec sa maman, une mère célibataire ou là avec son père. هذا c'est l'enfant c'est la famille monoparentale. كاينه لا فامي كومبوزي، هي لا ماما عندها وليداتها ولا بابا عنده وليداته وتجمعوا وداروا وليدات اخرين، هذه سي لا فامي كومبوزي. وكاينه لا فامي مونونوكليير، هي ان اونفون ايسو يعني دان كوبل مامون بابا اونفون، هذه لا فامي مونونوكليير. غيتكلموا لكم على الهانديكاب. C'est très important aussi le mode d'accueil proposé. Les structures qui s'occupent d'un enfant porteur d'handicap. Comment détecter un handicap. تشوفي l'enfant كتكلمي معاه ما كيجاوبكش غتقولي tiens peut-être il a un problème ديال السمع، un problème auditif، ولا un enfant qui fronce les yeux ملي كيشوف الضوء ولا الشمس peut-être il a un problème ديال النظر. يعني comment tu détectes toi professionnel comment tu vas détecter هذا الhandicap. Comment mettre en place quelque chose afin d'aider un enfant porteur de handicap. هادشي كله غادي يتكلموا لكم عليه. غيتكلموا لكم ثاني في لا فورماسيون على la relation entre l'assistante maternelle et le parent employeur et la communication qu'il faut adopter, c'est-à-dire il faut que tu restes professionnel, il n'y a pas de copinage.
نتايا مون امبلويور وانا طون امبلويي. العلاقه ديال الصداقه بوتيتر تجي بلو تار من نساليو الكونترا ولا فيغ لا فان دو كونترا، مي با دي الديبي. ما نعاودلوش اسراري. من انا جو نو سوي با اون اسيستونت سوسيال باش نسمع همو ونسمع اسرارو. يعني شاكان غارد sa position, chacun garde son statut. غادي يتكلموا لكم bien sûr. C'est le plus important, c'est la partie juridique. Ça va parler du contrat. Qu'est-ce qu'il comporte? Un peu de la convention collective, bien sûr. Qu'est-ce qu'il faut fournir aux parents employeurs? Ce qu'on dit qu'à signer un contrat, c'est-à-dire l'agrément, la responsabilité civile, le numéro de sécurité sociale, tout ça. Le juridique. Maintenant, l'évaluation. L'évaluation qui m'a dit sur tout ce que vous avez vu en formation. Comme un QCM, il est très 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 facile. Faire des croix vrai, faux, oui, non, vrai, faux. Le QCM. Ou comme des fiches à remplir sur le soin, change, ou là sur l'activité, comment préparer une activité. Quand préparer l'activité, pourquoi je vais la mettre en place, à quelle heure, après la sieste, entre le repas et la sieste, avec qui, avec quoi. واحد اختني طرحت عليا السؤال، قالت لي غترجع ليها لا سيمي هذه اون بريفي، غترجع ليها لا بوريكيلتريس، وقالت ليها quelle activité proposer à deux enfants, un de 9 mois et un de 20 mois. C'est à toi de voir qu'est-ce que tu vas proposer pour chaque âge et pour chaque enfant. C'est-à-dire avec le bébé de 9 mois, il a besoin des jeux d'encastrement, des jeux de ballon. comme une vidéo طويلة على quel jeu pour quel âge. رجعوا شوفوها إلا بغيتو bien sûr، ما كنلزمش عليكم. هذه هي l'évaluation اللي كتكون suite à la formation. غادي نقول لكم attention, il faut absolument et obligatoirement participer à toutes les journées de formation pour pouvoir valider son agrément, sauf motif impérieux, maladie, الله يحفظ. يعني إلا مشيتي شي صباح قلتي ما نمشيش ولا سي غابي سي فوتو. ضروري تحضري الجميع هذاك لومبلوا دي طون اللي عطاك. وإلا عندك ان امبيشمون بيان سور غادي تعطيهم ان جوستيفيكاتيف وهما يفون تو recaler في une autre formation. À la fin de l'évaluation, غادي يقول لكم que vous allez recevoir votre certification qui vous permettra de rendre votre agrément officiel et qui vous permettra de travailler et d'accueillir des enfants. وغادي نقول لكم انا مبروك عليكم. هادو هما لي كيسيون اللي طرحوا عليا. غادي نزيد لكم ان ديرني بوين طاح في بالي قبل لا نكمل قبل لا ندير هذا الفيديو، هي لا بريم دانستالاسيون. لا بريم دانستالاسيون كتعطى لكل نوفيل اسيستونت ماتيرنيل. هضرت لكم داك النهار على الليد اللي كتعطي لي رسام. هذه سي لا بريم دانستالاسيون اللي كتعطي لاكاف. خاصك تطلبيها في العام. هذه النقطة الأولى، يكون عندك يعني ما تفوتيش عام. c'est-à-dire tu as eu ton agrément en juin 2021, tu as jusqu'à juin 2022 pour demander هاد la prime d'installation. ولكن خاص تكون عندك au moins ça dépend des départements 2 ولا 3 fiches de paye. كتصلي كتدخلي لاكاف، عندك بيان سور طون نيميرو نتاع الوكاتير، كتدخلي لاكاف، كتدخلي لا ريبريك ديال لاسيستونت ماتيرنيل، tu fais une demande على لا بريم دانستالاسيون. كيقولوا لك ها شنو tu dois fournir، ها شكون tu dois fournir. tu fournis هذوك لي بابيي بيان سور. هي طون اغريمون اوبليغاتوار باش كيعرفوا فوقاش ديتي لاغريمون. وهي تي فيش دو باي ديال باج امبلوا بيان سور 2 ou 3. نقول لكم tout dépend des communes et tout dépend des villes. وكتصيفطوهم ليهم وهما يزيتيدي لو دوسيي وغادي يصيفطوا لك لاكور كوم كوا vous avez le droit à cette prime d'installation اللي كتكون ما بين 300 et 600 euro. حنا في باريس كيعطيو 1200 euro، مي في لي زوتر فيل كيعطيو entre 300 et 600 euros. je sais pas واش ça existe toujours 1200، مي فريمون حتى اخر المعلومات اللي عندي على باريس كيعطيو 1200 euro. هادشي اللي كاين. نتمنى يا ربي نكون توفقت وعطيتكم كاع المعلومات اللي راكم كنتو باغيين. الا بغيتو شي سؤال اخر ولا عندكم
Une demande. Alors, une dernière question ديال أم صهيب. Les questions posées pour une extension d'agrément. سمحوا لي. Les questions posées pour une extension d'agrément سهلين. غادي تقول لك شنو هي l'organisation ديالك. Tu as déjà un agrément pour 2, tu veux faire l'extension pour 3. Qu'est-ce que tu envisages comme organisation pour 3? C'est tout. انت عندك déjà, tu as déjà un bon travail مع 2. هذوك le 3 ça demande plus de vigilance, plus de responsabilité, plus de présence. ولكن من غير هذا الشيء هذا غتقول لك فين غادي تنعسي لو troisième. بيان سور مهما فكرتي انك ديري ليكستونسيون داغريمون pour un nouvel enfant, pour un troisième enfant, راكي بيان سور خاصك une troisième place في النعاس, une troisième place في le repas, une troisième place في les sorties. C'est-à-dire le repas, اما غادي تزيدي ان شيز اوت الا راكي عندك ليسباس باش ديري دي شيز اوت, ولا زيدي ان شيز الا عندك اون بيتيت تابل. في لي سورتي بيان سور tu vas t'équiper بسميتو comment je vais dire le marchepied si tu as une poussette double. Quoi d'autre? الا راه عندك لا voiture ou tu utilises ta voiture, خاصك ان سيج اوتو بيان سور pour le troisième enfant. في النعاس بيان سور راك tu as envisagé فين غادي تحطي لي لو لي. Et tu dois surtout travailler sur comment tu t'organises la prise de repas avec 3 enfants. Parce que la prise de repas avec 2 enfants, c'est pas la même chose que la prise de repas avec 3 enfants. C'est-à-dire, le grand, bien sûr, Hawada, il est sur la table, il est en train de manger tout seul, mais bien sûr, je suis à côté de lui, je l'accompagne. Le moyen, je vais lui donner à manger. Et le bébé, bien sûr, tu vas lui donner à manger ou avant les grands ou après les grands, c'est selon quand est-ce qu'il a eu faim ou là quand est-ce qu'il a pris son petit déj. Voilà, هذا ما كان البنات. سمحوا لي لا فيديو طويله شي شويه, ولكن جافي با لو شوا باش ما نبقاش ندير دي بيتيت فيديو. نتمنىها تلقاكم في احسن الاحوال, واللي راها ماشي عطله الله يوصلها على خير, واللي غادي تمشي عطله الله يسهل عليها وتمشي وترجع بخير وعلى خير. ان شاء الله ان شاء الله نحاول ندير لكم اطلالات قصيره جدا من هنا لا رونطري ان شاء الله ديال سبتمبر. سينو الى ما كانش حتى سبتمبر, وإلا عندكم شي تساؤلات مرحبا بهم. و جو سوي ا فوتر ايكوت, والله يوفقكم والله يسهل عليكم. اي جو فوز امبراس توت تري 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 بيانتو. مع السلامه.